और एक तिलावत इन्होंने की मर्दान के अंदर 80 लाख लोगों ने सुनी। और ये इसलिए झूठ नहीं जो फेसबुक पर आता है। तो रवि साहब इसी तरीके है क्या नहीं? لا में इनकी तिलावत थी। एक बंदा मुझे कहने लगा कि 20-25 दिन पहले मैंने इसकी एक तिलावत शेयर की है, 1 महीना नहीं गुजरा 15 लाख लोगों ने सुनी है। और एक तिलावत इन्होंने की मर्दान के अंदर 80 लाख लोगों ने सुनी। और ये इसलिए झूठ नहीं जो फेसबुक पर आता है। तो रवि साहब इसी तरीके है क्या नहीं? अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना लिल मुत्तक़ीना मफ़ाज़न وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. لا
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا بسم الله الرحمن الرحيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا ما شاء الله ولا قوة إلا بالله. حنجرتك خزينة الأصوات ما شاء الله، خزينة النغمات ما شاء الله. لا يسمعون فيها لغوا ولا كذابا كده ما شاء الله ما شاء الله. لا يسمعون فيها لغوا ولا كذابا جمال فوقه جمال. الله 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 الله. لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما اللهم زد. بارك الله في عمرك، بارك الله في صوتك. ऊपर वाले हजरात बात करते हैं, कारी साहब का तवज्जो खराब हो रहा है। जो बातों का शौकीन है वो बाहर जाए। छोटे बच्चे उनको दूर कर ले, बड़े तो बड़े किस लिए हैं? رب السماوات والأرض وما بينهما الرحمن
لا يملكون منه خطابا. ما شاء الله جزاك الله. يوم يقوم ما شاء الله موجود الحمد لله. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. جميل جدا ما شاء الله، بارك الله في عمرك. الحمد لله. لا يسمعون فيها لغوا ولا كذابا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. رب السماوات والأرض وما بينهما الرحمن. فنان شيخ عيدي انت قارئ اول في كل عالم ما شاء الله. لا يملكون منه خطابا. ممتاز. لا يملكون منه خطابا. فنان. يوم يقوم الروح والملائكة صفا. صدقه ما شاء الله ما شاء الله. لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. رب السماوات والأرض وما بينهما
الحمد لله عطاء من الله صاحب النغمات نعمة من الله جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا لا يملكون منه خطابا الله عظيم رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا नारे तकबीर नारे कुरान नारे एदी शैबान جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا لا يملكون منه خطابا لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه
أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا ذلك اليوم الحق فمن اتخذ إلى ربه مآبا ويقول الكافر